السلام علیکم، میں محمد شاہ سیال، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل شیدو سنگتی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت وی ٹھیک ہے؟ امید کرینداں سارے ٹھیک ہوسو۔ اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ سنگت ساری ٹھیک ٹھاک ہوسی۔ اللہ تعالیٰ سارے دی مصیبتاں دور کرے۔ اڄ جناب، اڄ جیڑھا ساݙا ولاگ بݨدا پیا، انشاءاللہ اساں اڄ بازار دا چکر لیسوں۔ پتہ ہے کتھاں ویساں میں؟ اڄ میں ویندا پیا گنج بازار، ولا ویندا پیا، اتھاں ݙیکھسوں ماحول کیویں ہے۔ صرف تساں ساکوں فالو کرݨے، آؤ وت۔ لیکن اس سب توں پہلے تساں بیل آئیکن ضرور دباوݨے، سبسکرائب کرݨے۔ آؤ وت جلدے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ندیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہوں سر جی، شکر الحمدللہ، آپ سݨاؤ۔ یار، اے ݙس میکوں یار، توں میکوں چاہ کیوں نہ پلیندا؟ سر جی، چلو پیسے ݙینا تے تساں ونڄو پئے ہوٹل توں چاہ پی کے آؤ۔ اچھا، چلو ٹھیک ہے، پیسے ݙے بچہ، 500 روپیہ؟ 1000 روپیہ۔ او وت، اے ݙٹھے وے 1000 روپے ݙتے سی، ارے، 1000 روپے دی چاہ، چلو میں بقایا تیکوں کافی پی گھننا ہے۔ اچھا۔ جی، چاہ چھوڑ کے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اڄ اساں چاہ کائنی بݨی کیونکہ اساں لیٹ تھی ڳئے۔ ندیم بھائی آہدے پئن، اے تساں پیسے پکڑو، چاہ پیو، ہݨ جیڑھا بقایا ہوسی میں ݙیساں ہی، میری مرضی، نہ ݙیواں تاں ول دھاڑ دھاڑ کریسی، اڄ میکوں بقایا نہیں ݙتا۔ اے بندہ ہے تاں اوہو جیہا، تہاکوں پتہ ہے۔ ندیم جلدے تاں آ ڄلوں یار۔ میں نہیں ویندا۔ کیوں؟ نہ، میں مصروف تھوڑے جیہے ٻیٹھا سی۔ آیا آ ڄلوں یار۔ نہ، سر جی۔ اچھا چلو ٹھیک ہے، میں ویندا پیا، میں ویندا چکر شکر لاواں، چاہ شاہ پی آواں، چلو اڄ اتھاں تے نہیں پلے۔ آؤ آ جلدے پئے۔ اساں چوک تے آئے ودے ہیں، اساں ہݨ چاہ پیسوں، چاہ پیوݨ آئے ودے ہیں۔ ݙیکھو ہوٹل تھوڑا دور ہے، پیدل ویندے پئے، ماحول ݙکھیندے تہاکوں۔ اساں تہاکوں ہک دکان تے اتے گھن کے آئے ودے ہیں۔ قلعہ سیف اللہ دے وچ ہک دکان ہے، بازار، گنج بازار لنڈا جتھاں ہوندے، اتھاں امپورٹڈ مال ہے پیا۔ اساں تہاکوں ݙکھیندے ہیں، آؤ جتیاں، اچھا جتیاں، یعنی کہ جیویں غیر ملک دے وچ امپورٹڈ مال ہوندے نا، چپل وغیرہ، سینڈل وغیرہ، اور تہاکوں ݙکھیندے ہیں۔ تساں میرے پچھے ݙیہدے پئے دکان ہے، ہݨ تہاکوں ݙکھیندے ہیں، او والے سستا مال ہے، زبردست ہے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے چپل وغیرہ، اے غیر ملک چوں گھن کے آندن، بارڈر دا مال ہے۔ تے اتھاں وچیندن ول اپݨے روزگار اپݨا بݨیندن، اپݨے ٻچے دی روزی کریندن یار۔ سارے کوں تاں اے لوگ وی چنڳن، ݙیکھ روزی تاں کریندن یار، ٻاہر دا مال گھن کے۔ تساں ݙیہدے پئے وے، کمال مال ہے، کمال ہے، تساں ݙیہدے پئے وے۔ اساں آکھیا اڄ بازار دا راؤنڈ لا گھنوں تے ݙکھا رہے لوگاں کوں۔ مردانے سینڈل۔ نظر آئے تہاکوں جتیاں، اچھا جتیاں نا، اساں ݙٹھے اتھاں، میکوں تاں پسند آ ڳئن۔ اور اے جیڑھی چپل ہے نا، چپل اے ہنڈݨ والی چپل ہے، پاکستانی چپل نہیں، جیویں گھنو ہفتے بعد ختم تے ٻئی گھنو۔ چپل وی سستی ہے تے امپورٹڈ مال ہے، ٻہوں معیاری مال ہے، میں تہاکوں ݙکھیندا۔ اے تساں ݙیہدے پئے وے، اے وی آئی پی مال ہے، وی آئی پی، اے کمپنی دا ناں وی لکھیا ہویا ہے۔ اے اچھا مال ہے۔ بازار دا چکر لوایا سے تہاکوں، بازار دا ہݨ تہاکوں ٻیا ماحول ݙکھیندے، تہاکوں پردے وغیرہ جتھے ملدے ہن۔ ݙکھیندے پئے ہیں، اتھاں بازار دے وچ جیڑھے کمبل ہوندن تاں جیڑھے ٻاہر دے ملک چوں آندن کمبل، ایکسپائری کمبل ہوندن، او تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے وے تساں، وی آئی پی کمبل ہن ایݙے۔ اے یعنی کہ ہنڈݨ والی چیز ہے۔ اتھوں اساں لوگ جیڑھے ہوندن، اساں جیہے غریب جیویں ہوندن، جنہیں دی گنجائش نہیں ہوندی کہ او گھن ویندن کمبل، سستا پے ویندے، ذرا سستا وی ہوندے، چیز وی اچھی ہوندی ہے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے سرہاݨے دے چھو وی کھڑے ہن تے اے سیٹاں وغیرہ جیویں گدے ہوندن، او صوفے سیٹ والے گدے وی مل ویندن۔ تے اے موٹر سائیکل والی او ہے، او جیڑھا اڳوں ہوا شوا روکݨ واسطے۔ اے او اے میرے خیال ہے جیڑھا سیٹ دے اتے ٻاہندن تاں گردن دے اتے ݙے کے ٻاہندن۔ میکوں ناں تاں نہیں آندا۔ تے اے کیپ وغیرہ کھڑے ہن۔ اے تساں ݙیہدے پئے وے دکان۔ تے اتھاں جتنا وی دکان ہے نا، بارڈر دا مال آندے، بارڈر دا مال سپلائی تھی کے آندے تے ول اے اپݨا کاروبار کریندن، اپݨے ٻچے دی روزی کریندن۔ روزی کرݨی چاہیدی، اچھی ڳالھ ہے۔ اڄ میں تہاکوں اے ماحول اڄ بازار دا سارا، اوں ݙیہاڑ اساں ماحول ݙکھائے ذرا، اڄ میں کہ سارے انہیں کوں ماحول ݙکھاواں، ہک ہک چیز کر کے انہیں کوں ݙکھینا۔ آؤ وت اساں ہک ٻئی دکان تے ویندے پئے۔ جناب، اے تساں ݙیہدے پئے وے، اے پردے والا کپڑا، امپورٹڈ کپڑا ہوندے۔ اے ݙٹھے وے کپڑا پردے والا، اے پیسے اچھا کپڑا ہوندے۔ تے اے تساں مال ݙیہدے پئے وے، دکاناں اتھاں بھریاں پئے۔ اے قالین وغیرہ ہے، سنگے جوڑے شرما رہا ہے۔ اچھا، اے تساں قالین وغیرہ ݙیہدے پئے وے، اے قالیناں پئن، ہاں۔ ݙیہدے پئے وے ایرانی کمبل جیڑھے ٻاہر دے ملک چوں آندن، ٻہوں ہی خوبصورت ہے کہ اساں ہݨ اندروں دکان تے انٹر تھیندے پئے ہیں، انہاں کولوں پچھسوں کہ کمبل کیویں کیویں اچھے اچھے کمبل اتھاں پئن تے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے کمبل ہن، اے پیک تھی کے جیویں آندن نا کہ کمبل اچھے والے کمبل پئن تھے اتھاں۔ اے رضائیاں والا سامان پئے تھیا، کپاہ وغیرہ جیڑھی ہوندی ہے، اون اے پئی تھی، گٹو دے گٹو بھرے پئن، ٻاہر دے ملک چوں آندے۔ تے اساں دکاندار کولوں پچھے، لیکن انہیں آکھیا ساݙی ویڈیو نہیں آوݨی چاہیدی۔ تے انہیں آکھیا اساں معذرت چاہنے ہیں، اچھی ڳالھ ہے۔ میݙے پچھے جیڑھا کمبل پئے تھیا، اچھے آلے کمبل ہے، معیاری کمبل ہے، یعنی کہ انہاں دی قیمت ہے تقریباً 3 توں 4000 تک قیمت، 3500 تک جائز قیمت ہے، یعنی کہ انہاں دا وزن ہوسی، 5 کلو تھی ڳیا، 6 کلو تھی ڳیا، بھئی اتنا وزن ہے، یعنی کہ زیادہ جیڑھا ہائی سٹینڈرڈ، جیڑھا ہائی وزن ہوندے، 10 کلو، 8 کلو دا وزن جیڑھا ہوندے، کہ اوندا ریٹ زیادہ ہوندے، 10000 تک، 8000 تک، 1 کلو دے حساب ہوندے، چیز اچھی ہوندی ہے۔ تے اچھی ڳالھ ہے۔ کاروبار ہے، لوگ تجارتی لوگ ہن، زیادہ تر افغانی لوگ اتھاں تجارت کریندن، کاروبار کریندن۔ ماشاءاللہ۔ اساں ہݨ تہاکوں ہک ٻئی جگہ تے گھن کے آئے، اتھاں ہک جگہ ہے کہ اتھاں نمک تیار تھیندی ہے، کہ اساں تہاکوں ݙکھیندے ہیں، نمک بݨدی ہے، نمک پیکٹ بݨدے پئن، اتھاں تیار تھیندن۔ اے افغانی لوگ اے وی کم کریندن، کاروباری اچھے لوگ ہن۔ او میں تہاکوں ݙکھیندا پیاں نمک دے پیکٹ کیویں تیار تھیندے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے مشین کھڑی ہے جیڑھی نمک تیار کریندی ہے، اے نمک، ٹھیک ہے، اے گٹو بھرے پئے نمک دے، تساں ݙیہدے پئے وے۔ تے نمک اتھاں تیار کریندن۔ ہݨ ول آؤ ول میں تہاکوں ݙکھیندا پیاں نمک دے جیڑھے پیکٹ ہوسن، آؤ ول۔ اے جیڑھا نمک اچھے آلا اساں گھن کے ویندے ہیں، اے نمک پیکٹ دے وچ تیار تھیا پئے، پیک تھیا پئے۔ تے اے تساں ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، زبردست۔ تے تساں ݙیکھ گھدن، اے نمک دے پیکٹ پئن تھے۔ ݙیہدے پئے وے کہ نمک دے تے سٹاک لڳا پئے، اتھوں نمک تیار تھی کے دکانیں دے وچ سپلائی تھیندے، لوگ گھن ویندن۔ ٹھیک ہے، آؤ ول ہݨ اڳوں ٻئی دکان تے، اتھاں کیا کاروبار ہے۔ اساں ہݨ ہک ٻئی دکان تے ویندے پئے ہیں، اتھاں پردے وغیرہ، امپورٹڈ پردے جیڑھے ہوندن، رضائیں دے کپڑے او پئن، تے اساں انہاں کولوں پچھدے ہیں، اجازت گھنسوں، پچھے والے کجھ۔ اب ہݨ اساں دکان تے پہنچ ڳئے، اساں دکاندار کولوں اجازت کیتی ہے، انہیں آکھیا تساں ویڈیو بݨا سڳدے وے۔ ہݨ میں تہاکوں ݙکھیندا پیاں امپورٹڈ کپڑا، ٻاہر دا جتنا وی مال آندے، یعنی کہ ایرانی اچھا مال ہے، آپ تہاکوں ݙکھیندے پئے ہیں، پاکستان کولوں وی اچھا مال ہوندے، سستا وی ہوندے، اچھا وی ہوندے۔ آؤ، ݙیہدے پئے وے، اے قمیضیں دے کپڑے ہن۔ سنگے، اے تساں ݙیہدے پئے وے، اے کپڑا ہے۔ کپڑے ݙیکھ گھنو، ماشاءاللہ ٻہوں اچھے کپڑے ہن، زبردست ہن۔ اے یعنی کہ اے کپڑا مردانے، اے زنانے کپڑے ہن۔ زنانہ ہے، زنانہ ہے۔ اچھا، اچھا کپڑا، دا زنانہ دی؟ ستا نام چیز دی؟ محمد علی۔ ماشاءاللہ، ستا نام دی؟ ستا نام چیز دی؟ محمد ولی۔ ولی۔ اچھا، اے ٻال اتھے ہی کھڑن تے، یعنی کہ سیکنڈ ٹائم جیویں پڑھ کے آندن اپݨا۔ ݙیہدے پئے وے، اے بیڈ والے کپڑے پئن تے ٻاہر دے امپورٹڈ ایرانی مال، ہاں۔ ہاں، ایرانی مال ہے، تساں ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ، زبردست مال ہے۔ تے تہاکوں کپڑا پسند آندا پیا ہوسی، ہیں؟ اے ایݙو آ ونڄو تساں ول، اے ݙیکھو۔ اے ہن پردے والے کپڑے، یعنی کہ ونڈو دا، دروازے دا جیڑھے پردے بݨدن، اے او کپڑا کھڑے، لال کپڑا۔ کپڑا میکوں تاں ٻہوں پسند ہے یار، زبردست ہے، زبردست ہے۔ دا 500 میٹر دی؟ 350، یعنی کہ 350 روپے میٹر۔ تے اے پردے والا اچھا کپڑا ہے، امپورٹڈ کپڑا ہے، سلکی کپڑا ہے، پیارا کپڑا ہے۔ لال کلر تاں میکوں ٻہوں بھاندا پئے، کیونکہ اے پئے سارا مال ایرانی پئے، ٻہوں ہی زبردست ہے، اچھی ڳالھ ہے۔ زبردست کے کپڑا۔ کتنا ہے؟ ایݙو آ ڳئے ہیں اساں، اتھاں سارا مال گودام پئے، ہݨ تہاکوں اتھوں دا ماحول وی ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو تساں، سارا سٹاک پئے تھیا، مال بھریا پئے سارا، ہیں۔ اے ݙیہدے پئے وے تساں، اے تول دے حساب وی ملدے اتھاں، میٹر دے حساب وی ملدے، جیڑھے حساب نال تساں گھن سڳسو کپڑا، اوں حساب نال تہاکوں ملسی۔ اصلی کپڑے۔ ݙیہدے پئے وے، اے سارا، اے پردے والا، جالی والا کپڑا کھڑے، جیویں گرمیاں دے وچ اکثر مکھے وغیرہ دی وجہ توں لوگ پردے لیندے، جالی والا کپڑا۔ اے اتھاں او وی تھان پئن تے ݙیکھدے وے۔ تے تھوڑا ماحول ݙکھا ݙتا۔ ہݨ اساں اتھوں روانہ تھیندے پئے ہیں۔ ول جیویں اڳوں ٻئی دکان آسی، اوندے وچ انہاں کولوں ونڄ کے اساں ڳالھ کریسوں تے تہاکوں اتھوں دا ماحول وی ݙکھیسوں۔ آؤ وت۔ اے بازار ݙیہدے پئے وے تساں۔ اے اتھاں وی پردے وغیرہ سارے پئن تھے۔ جناب، اڄ میں تہاکوں بازار گھن ڳیا، اڄ بازار دا ول چکر لوایا میں تہاکوں، لنڈا بازار گھن ڳیا۔ تے اتھاں جتیاں تہاکوں ماحول ݙکھایا میں، جتیاں یار اتھاں جتنا وی ہوندے نے امپورٹڈ مال ٻاہر دا کمال ہوندے۔ تے اڄ دا سارا ولاگ بݨ ڳئے، ٻہوں ہی اچھا بݨ ڳئے۔ اساں کہ چلو اے چیز وی ݙکھا ݙیوں تاکہ عوام کوں پتہ لڳے کہ اتھاں پردے وغیرہ ہر چیز اچھی ملدی ہے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو تے ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ، خدا حافظ۔